وش اتک کناں گلیں راج کسانیں اوشتی ءَ پد، اوشی چہ پیش انچو کہ ما میک اپ سکگ ءَ اتیں، استی اسموکی آئیز میک اپ سکگ ءَ اتیں ما۔ ما انگت تک زندگی کدی اسموکی آئیز نہ کتا، بلے شبانہ ءَ چہ دیمترا کنائیناں۔ انشاءاللہ۔ شبانہ نی ماڈل کجا تک رستا۔ اور دگہ گپے استے، اکثر زالبولان بگوم بچاریں، ہر کس لوٹی کہ من اسکن خوبصورت بہ بی، بلے ما ہچو 5 منٹ بھی نہ کشی وتی دیما شر کنگے واسطہ، وتی اسکن خیال کنگے واسطہ۔ یعنی خاص طور پر سردی پیداکیں، سردیانی موسم آ میک اپ ہم بکنے، میک اپ منی را خراب بھی نہ بی، بلے فیس توکا استے یک نیمگے خشک بی، یک نیمگے استے آئلی بی۔ شبانہ، اے فیس ءِ واسطہ چی کیئر کنگ لوٹیں؟ چو تو یک تو ٹوٹکے مارا سوج دات کہ استے بادام ءِ تیل اور استے ایلوویرا جیل دوئینا کرزروا گوشاں بلوچی توکا، دوئینا مکس بکاں دیما بجاں، اے دیم ءِ اسکن ءِ واسطہ شی شر اے۔ میک اپ اگاں مردم چے پیمی بکاں سردیاں گیشتر، ڈارک میک اپ یوز بکاں یا لائٹ میک اپ یوز بکاں؟ شمری میک اپ یوز بکاں۔ شمری۔ او چیا کہ موسم سرد نا، تو تئی فیس ءِ سرا یک آئل پاس بی شمری میک اپ ءَ چی۔ آ ترا وت نیچرلی آ لک ءِ توکا با، جو ترا ہما ٹائم ءَ یہ ضرورت ہے آ لک ءِ۔ تو ہمے جیسا تو گو کہ بچا ما ایشی کنسیلنگ کنگیا، ما ایشی لوٹتگ تا منی کرا بازیں کنسیلر ایرے، ما یوز کتگا۔ جیسا منی کرا ایسنس کمپنی کنسیلر ہے، پدا ما انفارمیشن ہے ماسا گوشا۔ یہ کنسیلر ہے منی کرا۔ اچھا، شما یہ کنسیلر چارت کت کنے تا؟ شبانہ استی چمانی چیرا یوز کا۔ ایشان لیکن ما مرچی نہ کنگیا۔ ما چہ یک مرتبہ پیسرا یوز کتا بیتا، تو پمیشکا مرچی ما F1 کیرولینا یوز کنگیا۔ ہرچ فیس وتی کلر ہستے۔ ہاں، بالکل۔ ہرچ فیس وتی کلر ہستے۔ اور F1 جو ہستے، ہما جو کمو کی فیس کمو اسپیت ہے، کمو فیئر کلر ہے ہمائی واسطہ بھی۔ ہاں، صحیح۔ باقی 45 اور ایشین میں ٹون 45 ہے توکا رو۔ اچھا۔ اچھا، میک اپ ہے۔ فوزیہ استی ملیر ءَ چہ، السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے؟ جوڑ وش، بانک تو جوڑ وش ئے؟ ما وش آں، ما ملیر ءَ چہ، من ءَ پروگرام باز پسند ہے۔ اچھا، تو بانک میک اپ کنے لوگا؟ ما آؤ میک اپ کناں، من باز شوقین میک اپ۔ ما شبانہ نوں گندگوں، اسموکی آئیز انچو وش بنائینگے۔ اچھا، میک اپ سر، میک اپ ءَ چہ رند بھی کیئر کنے یا نہ کلی میک اپ کنے یل دے؟ اے نہ، منا اے خبر نہ بوت، میک اپ ءَ رند ما ڈائریکٹ دیم شودے، لیکن اشی من نوں شبانہ ءَ گوں منا اے بھی مطلب شی لگے کہ شر لگے دیم کہ کلینزنگ بکا دیما شی بکا میک اپ ءَ بعد۔ اچھا۔ حالانکہ منا خبر نہ بوتا اے ٹائم۔ چلو، ما کلینزنگ ءِ حوالے خاص طور پر جست کنیں اور شما بھی الما بچارتا کلینزنگ چکا ضروری ہے دیمے واسطہ اور چی چیزاں گوں کلینزنگ مردم بکاں۔ باز منت وار بانک مارا فون کنگے۔ کلینزنگ، شبانہ، کلینزنگ چی چیزاں گوں کنگ؟ کوئی پروڈکٹ گوں بکاں یا لوگا مردم نیچرل چیزاں گوں بکنتے؟ نیچرل چیزیں گوں بیت کت کا اور پروڈکٹ آنی گوں بھی بیت کت کا۔ لیکن ما جو زیادہ ترجیح دیاں ایز اے بیوٹیشن، تو ما نیچرل چیزاں نیمگا زیادہ رواں۔ نیچرل چیزاں۔ نیچرل چیزاں چہ۔ نیچرل چیزاں چی مطلب کلینزنگ ءِ واسطہ چی بیسٹ ہے؟ جب ہما دیما تی میک اپ لگے تا آئینا چو دیر کنتے مردم؟ آئی واسطہ میں آئل ہے نا، آلمنڈ آئل، ما تو آلمنڈ آئل ہی یوز کنا۔ یعنی کدی منا میک اپ منی کرا نبی ہما ٹیما تو منی کرا آلمنڈ آئل ما سردی لازم گرا وتی۔ نہ ہائی دا چے کوئی دگہ سٹوری اچے میں کرا اودر لی مارکیٹ ادر خبرے۔ اودر بالکل پیور ملی۔ ما اودر چے گرا اور ما وتی ایر کنا باز فائدہ بیتے۔ اور فیس ءِ واسطہ ما بس یہ دیما سر جانا اور پدا ایک شرے فیس واش گما وایسی یا مختلف قسم شرے شرے استا میں کرا ما یہ چوشاں فیس واش آئی گما یا فیئر اینڈ لولی والا فیس واش۔ ضرور نہیں کہ مردم باز زیادہ خرچہ ہے توکا پرو۔ نہیں، ہر چیز مہنگا ہے نا، خرچہ۔ مہنگا ہے۔ عمران خان صاحب باز غلط کتا میں گما۔ چی بکنے، مارا ملک ءِ عوام بھی ادا کنگی ہے نا۔ ٹیکس ما دئیں، زالبولانی کردار ہستے، میں قوم ءِ توکا زالبولانی کردار باز مزنی ہستے۔ زالبول بچار چیزا بار زورانی، ما اکا، اب اکا میک اپ ببا، میک اپ مہنگا ببا، مطلب پدا ہم گرنتے۔ اچھا، شبانہ، پہلی کی بانورا اکثر مردم بچار کمو تیار کتگا، ٹیٹوکی جتا، لپسٹکی لٹوک والا جتا۔ ہاں، بالکل، بالکل۔ مانچو تی مات وتی بلوکاں چی اشکنے۔ اشکنے، ہاں۔ اے چیز بیتگا، انی تو اور آ خوبصورت بیتگا گیشتر۔ ہاں۔ آ شر لگتگا، چی کہ ہما ٹائما جنین چکا میک اپ نہ کتا۔ ہاں، اے پیم بھی بیتا۔ وعدہ گوشی، جنین چکا نا میک اپ ہی نہ کتا اور جنین چک پجارگ بیتگا کہ جنین چکا۔ انی تو ماشاءاللہ ما مطلب جنین چک، جنین کسانی میک اپ انی توکا ردی مزن بی۔ اور اکثر یک مطلب یک جنکے سیر کنتے، جب آئی چک بی، پہلا چک استے جنک بی، تو آئی سیر ہچ میک اپ پشت نہ کپی، جب 4 سالے بہ بی۔ بالکل، بالکل۔ نیم جنگا رو اور نیم پروشگا۔ نیم ہمیں دیری وترا وت میک اپ کا، اور اکثر تو بچار چنے نیچرل چیزیں نا، قدرتی چیزیں، بچکے چکے کسانے بی، آئی اے چیزاں انٹرسٹ نہ زیری نا۔ آ گیشتر گاڑی بی، وتی پتے کوئی سامانے چیزے بی، پانا پکڑے پروجیکٹ سامان ہمایا نہ زیری۔ اور جنکے چکا تو بچار پہلا سارا چست کا میک اپ نیمگا انٹرسٹ زیری تے۔ اے چیز بھی باز نوٹ کتہ، چہ قدرتی اے تو کوئی بی نہ کہ ما استی یک جنکے اور منی واسطے اے چیزاں۔ اچھا، ماتا گندی نا؟ ماتا جنک نا، گیشتر ماتا فالو کننتے۔ فالو کننتے، او۔ پتا زیادہ چک، پتا، چکا، یعنی زیادہ پتا نی نیمگا راغب بیا۔ تو آ پتے جو انٹرٹینمنٹ بیا۔ تو یہ تو کہیں انوالو بیا۔ اچھا، ایک کالر ہی استے، کالر زیرا۔ کہیں کالر؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، بانک تی نام کئے؟ زیبل۔ ہیلو۔ ہیلو۔ جی، بانک تی آواز پیدا کے، چے گوشگ لوٹے؟ ہیلو۔ ٹی وی توارا کم کا بانک، تی ٹی وی توارا من گیشتر اشکنگے ترا چہ گیش۔ زیبل، چے نام ہے چا زیبل؟ زیبل۔ منی ہیالا چے نام زیبا بی، چے پیار سرا، محبت سرا، دوستی سرا زیبل گوشاں۔ میں بلوچاں تو کو زیبل نام بی آ۔ زیبل تو پدا فون بکن، کراچی چی مرا کال تو ہر چیزی جست کنے، میک اپ حوالے بانک شبانہ استے، اوشتاتا شمارا گوشیت۔ میک اپ خاصیت گوشیت۔ اچھا، نامانی تو کبھی نا اکثر میں بلوچی نام پجارگ ما، ہاں، زبیدہ، زیب، ہمے کپی شارٹ کنا نامارا نا۔ ہاں۔ نام ایک الگ شارٹ کنگ چکا شری چیزی نہیں، نام پورا ہمیشہ بگر۔ ہاں، چونکہ میں مہلکہ نام ہے چنکی۔ چنکی، بلے ما آئی ملی جان گوشن۔ اچھا، نا، بالکل نا، نام بیاں، ہاں۔ اکثر شارٹ۔ نی آتی نام نندی نا، منی نام شارٹ نہ بی۔ منی نام پورا ہے۔ ما ترا دابا تبا کال کنا، موشا مرجان ما بر کنا، نی موشا دیما ما جان جنا، یو وت جان پرے۔ نی ما منی نام ہاں قدرتی جان پرے، جان ہاں۔ گوشگے ضرورت ہی نہ کپیتے۔ نہ کپیتے۔ مطلب، تی منی دوست بھی منا را جان گوشاں، دشمن۔ ہاں، وجہ تی نام خاصیت۔ ہاں۔ تو دوست دشمن سجنانی جان ہے۔ ہاں، بلے شکر ہے اللہ، ہمیشہ دوستی ہستاں، دشمن نہیں، الحمدللہ دوست اندرو۔ اور درست چی مہر دوستی رسی مردم، وت شر بی میں۔ اور ہاں، ایک دگہ گپ ایشی، انسان ہمکا خوش بی، زال بول وتی زندگی آ، آئی لوگ والا ہی خوش کنا، آئی فیملی مردم، تو آئی وہ میک اپ ضرورت ہی نہ کپیت۔ بالکل، یک دگہ چیزے جنچو تو خوش بیئے، تی چہرہ سر وتی قدرتی گلو ایک ہے۔ گلو ایک ہے۔ دلا چی توکا چی تو خوش ہے۔ ہاں، اچھا، درست چیز انسان اندر چی بی۔ گڑا توکا چی تو خوش ہے، زندگی سکون ہے، آ زالبولانا وہ، آئینی وہ لوگ واجہ میک اپ چی بے بچا تو زالبولانا خوش پہ کنے لوگ ہے۔ شمارا میک اپ گرگ نہ کپی۔ آؤ، اگر شمارا وتی جی، شمارا کم خرچہ کنگی، زالبولاں خوش کنے نا، میک اپ ضرورت ہی نہ کپی۔ اور جو پیسہ بھی بچا، آ بیچارہ بھی خوش با۔ اور میک اپ تو کبھی چو بچت بیت کت کا، یہ بھی شبانہ دیما مارا سوج بدے۔ ہاں، بالکل، ما اے باز میک اپ چو بچت تو کت کنے۔ چے یک میک اپ دومی میک اپ چے وڑا یوز کنے، چے مختلف برانڈز مقدار یوز کنے اور کجام برانڈ بغیر کہ آ ترا گیشتر آئی مواد برسیتے۔ مختلف برانڈ استاں۔ اے معاملہ تو کما برانڈانی سرا رویں کہ ما کم پیسہ تو کا چونی برانڈ استعمال بکنی، جیسا منی شیفر گو۔ شیفر کار تو اشنی دست کہ یہ ایشی آئیبرو چو کور کتا۔ حالانکہ چو مہنگا نہیں اور پاکستانی پروڈکٹ ہے، لیکن کار بڑا زبردست ہے۔ اچھا، ایشی تو لیشز بھی جنے، مچاچ بھی جنے؟ ہاں، جنن نی تو ایشی شر یک لک کے دیما کیتی۔ اور ما ایشی چہ رند، ایشی دوبارہ من گڑی گڑی چہ کہ پاؤڈر جن کے رند، ما میک اپ فکسر ضرور جنا۔ چیا میک اپ سیٹ بی فوراً، جو میک اپ پاؤڈر پنے نا، آ فوراً ختم بی اگے نیمگا رو۔ ہاں، اے اکثر بھی سردیاں نا باز بھی باز بیتے اور چہ پاؤڈر زیادہ نمایاں بی فیس سرا۔ تو ما ایشی فیس کنٹور کنا۔ اچھا، فیس جو استے، دیم جو استے، زنڈے دیما لاگر چو کنگ بی، لاگر دیما زنڈ چو کنگ، او گولے دیم، منی دیم باز گولے۔ وقت میں ڈبل چن۔ ڈبل چن ایشے کہ اگر ما یہ پہ ایشے کنے تو ڈبل چن دبائنگ بی۔ ڈبل چن آ، ایشی باز منا پریشان کتا، حالانکہ من چو زنڈ نہ آں۔ تو ان تو نارمل ہے، زنڈ و مائے۔ وتی دپا وت گوشی، وتی تعریف وتی دپا کنے، مردم پہلا گوشت کہ استی شر نہیں۔ بلے ما چے کنے، ما انچو زنڈ نہیں۔ کیمرہ کالی زنڈ پیش داری نہیں مارا۔ ما باز لاگریں۔ تے ڈبل چن ثبوت ہے ما چکا۔ اے چیا درکے؟ ایشی چے کار ہے شبانہ؟ ایشی ما وت انگت پریشان، ایشی کار انگت ہاں، منی وتی سمجھ اے ما بیتی نا۔ اے ما تکا وری ڈائریکٹ درکے، سمجھائی نے چے مسئلہ ایشی ہے۔ اور مردم ہرچ پیم زنڈ بے، اے در میں اتکے نا۔ اے اچھا، ڈبل چن در میں اتکی، ڈبل سنڈ۔ اچھا، ایشی فیس ایشی چے چو لاگرے بچے چو جنکانے ما اکثر گندا زالبولانی جب نبی ڈبل چن چو بختاورے۔ ما انشاءاللہ باندا چے ڈائٹنگ کنا۔ ما ابے امروچ انچو گوشاں۔ اور دومی ہے کہ ما یک دگہ انفارمیشن دیگ لوٹاں کہ انی جوسے سے اتکگا چکندر اور انی چکندر بھی موسم ہے اور یہ بھی نا گاجر ہے۔ تو یہ دوئیں انی ڈینگی بھی پھیلے تا۔ اگر ما اشی توکا لیمبو رس ما کنے وریں تو چچو اشی ڈینگی ہے، یعنی سیلز بڑا، جو میں وائٹ سیلز کم بھی ہیں دوران نا، تو آ بڑک شروع بیا۔ ہاں، انی گاجر کا تو گاجر جوس ہے گپے، منی ذہن گاجر حلوہ اتکا۔ اچھا، ہاں، او، واہ، بلے ما ڈائٹنگ کنا انشاءاللہ۔ ترا دگہ ملکانی توکا ہر ٹیما فروٹ اویلیبل آں، لیکن بے مزہ آں، بے ذائقہ آں۔ لیکن ادا ترا واقعی جو مارا دا موسم سرا فروٹ رسی۔ فروٹ رسی۔ اور جو انی تو پورا کراچی توکا مختلف جاگہ مدگ پہلے تنگا۔ ہاں۔ انی چہ مدگ واداں بلوچانا پتکنگا وارتگا۔ انی بھی باز مردم ورگے، منی سر چنی چنی ریسیپی اتکا مدگانی۔ گڑا ایک مدگ شوئے باز بکن، مدگ آئے بورے سرا۔ ملیر چی شروع بیتگاں، سٹارٹ بیتگاں، نی شارع فیصلہ نیمگا زیتک اتکگاں۔ نی کمو کمو روان اور اتفاق ہے باز گیشتر بلوچانی علاقہ بینتی۔ ہاں، بلوچ گیشتر شی ورنتے نا، مشی زکگی شی ریسیپی ہے نا چارگا شی۔ اے گڑا شی فوائد چی، شی وٹامنز چی ہاں؟ ہمیں تو سمجھ کار نہ کنگے، موشے کسی بگوشی کہ شی چی فائدہ است نا، مدگ چی ورا مردم۔ اکثر ما نی گندگے انی دو سئے روچی انچو پورا سجے درچک و باغ ایشاں نا وارتگاں ختم کتگاں۔ کراچی چی مزنیں ایشانی جنڈے درتکا، قافلہ ایشانی درتکا۔ بلے مردم بھی خوب ایشاں ورگے آں، فائدہ چست کنگے آں۔ یہ کوئی ریسٹورنٹ ملی؟ ریسٹورنٹ انگا تک نہ، کوئی بلوچ اگہ کسی ریسٹورنٹ ہے بلکہ آئی کرا ملی۔ یعنی موسم سرے، سیزن سرے۔ اچھا، یعنی ہر مدگ بھی چیزے یک موسم اتکا۔ موسم ہے، کہنی شی موسم ہے نا، نی ما گندگے دو سئے روچ۔ ایک اسکن واسطے شر رندے، کسی گوشی بی بی میں زالبول شے نہ بخش۔ مدگ سجے نسل ختم بھی، ختم بھی۔ زالبول خبر بکپی کہ اسکن واسطے شر رہے۔ شر ما ٹرائی کنے مدگ خوبصورتی واسطہ۔ اسکرب بنینے اور ٹرائی کنے چارے بارے چے نتائج ملنا۔ وت بھی تو چیزی کنگ لوٹی نا۔ ہاں، نوکی چیزی ایجاد بکن۔ ہاں۔ انی دنیا چی چاند سر شتا سر بیتا۔ چونیں سجیں زالبول نی در بیا مدگانی تلاش ءَ۔ ہاں، مدگ بگرے بہ ورے تاں پچے تے۔ ہمیشہ ما کمپلیٹ بیگے قریب قریب رسگ ءَ ایں۔ جی۔ تو ما میک اپ ءَ چہ شتے یک مدگ تک رستے۔ رستے۔ اچھا، میک اپ ءَ کجا رستگی ما؟ نی لیشز ءَ جنگے، مچاس ءَ جنگے؟ ہاں، بالکل، ما لیشز ءَ جنگے نیمگا روگیا۔ اور ما سوچگیا کہ اشیا ہیوی لیشز بجنا۔ چہ اشی چم زنڈا اور اچھا، تو اشی خوبصورتی بھی۔ کمو چمک مان نہ کنے چمانی پشتا؟ کجا؟ ایشی ءَ، اسموکی ایشی ءَ، آئیز ءَ۔ ما ایشی ءَ لیس جناں، ورنہ چمک گلو ءِ چیرا کیتی، اچھا، پرابلم کنتی۔ صحیح، صحیح۔ بچا ہمیں تو مارا سمجھ نہیں نا، چی میک اپ ہے نا، تو مرچی باز شر سوال کتا منی کرا۔ ایشی مطلب تو باز پروگرام کسی بیچاری مچاری تو باز سکگے۔ جی۔ کہ یعنی تو یک شر سوال من کرا جست کتے نا۔ چونکہ ما لاسٹ ٹائم ترا دیت نا تو وتی چما را جت۔ ہاں۔ تو میں چیز نوٹ کو، میں چیز وتی دلا آرتا۔ اچھا، اچھا۔ نہ، شر کو تو جست کو کہ ایشی سرپدی دگہ کسا بھی بی نا۔ تو ہمیں چیز شبانہ تو ایک ٹائم منی پروگرام کائے گئے، انشاءاللہ دیما بھی تو پروگرام باہر بے۔ انشاءاللہ۔ ہمیں یکی چیز منا ضرور سوج بے دینا۔ تو منی استاد منا سوج داتا۔ کہ ما تئی استاد؟ تو کسی بھی کسی کرے چیزیں سکھے، یہ استاد بھی نا۔ ہاں، یہ تو یا۔ ہاں نا، انی مطلب میں کلائنٹ کایا، ما آیا نکرے چیزیں نہ چیزیں سکھے۔ زندگی اسی کسی کرا بھی تو الفاظ دو سکھے، یک الفاظی سکھے، آتی ہستی استاد بھی۔ ای استاد مطلب تا آ گائیڈ کا سوج دا۔ تو شبانہ کرے مچاچ جنگا ما ضرور سکھگ لوٹاں، پرچا کہ اے مچاچ چون جنگ بھی من انگا تک یک شریں مچاچے منا نہ لگتا۔ ما من جا جا من استے جنگ نہ بیت تو ما گو ما وتی مچاچا برودینا، بلکہ نہ منی مچاچ شر بیاں۔ چکہ اے چیز مئے گی کار نہیں نا، ہرچی جو پارلر چلائے نا، پارلر کار کنا، ہمائی نہیں کار۔ منی خیال ہے اے پروگرام شروع چہ آخر تک من ایشی گوشی کہ اسٹکی کنگ پڑی نا، یعنی چپ چپاہٹ نا، چے چے اوشانتی۔ کمو، ہاں نا، کمو لچوک لچوک بی بی، ہاں۔ لچکے پیم بی بی۔ اور مانی مسکارا بھی شیا نہ جتا مرچی۔ کمو پیش بدارے نا چہ کیمرہ۔ لیشز مچاچ لگائینگ بھی یک ہنرے کہ پدا مکپا نا، گواتے بیا، طوفانے بیا، مچاچ کپنگ نہ لوٹی۔ انی چہ پورا میک اپ لک چینج بیت نا۔ جب یک مچاچ، دومی چما بچا، پہلا چما بچا۔ اور چو مچاچ جنا؟ مرجان بارے مرچی تو منی سوال جواب بدے۔ ہاں۔ امروز تو مردمانی کرا سوال کنے۔ ہاں۔ مچاچ چو جنا؟ چو یعنی مارا خبر چلی کجام مچاچ کجام چمے گی؟ اے جو ہما رائٹ سائیڈ ہے یا رائٹ سائیڈ چمے گے؟ ہاں، اے جو راستی دستے راستی چمے گے، چپی دستے چپی چمے گے۔ That's right. چو ہوشیار ہاں۔ مرجان پورا پورا بھرپور بھرپور کلاسز زیرگے بھائی۔ ہاں نا، ما فری تھی کرے کلاس زیرگے نہیں چی رو۔ فائدہ ہونا رسگے نا۔ نا، منا آ بیتا نا، بلے تو چیز جواب منی دیے۔ ما سکگیں شبانہ کرا دیمتر انشاءاللہ ما بانور تیار کنا۔ عنقریب انشاءاللہ منی مرجان وتی یک سلونے بی۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ مرجان سلون نام سرا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اور پدا آئی تو کدرو بلوچ کایا۔ ہاں، بالکل۔ بلوچ تیار بیا۔ بلوچ تیار با۔ کلوز کیجیے گا۔ بلوچانی واسطہ ڈسکاؤنٹ۔ بلوچ اچ فل ڈسکاؤنٹ۔ اور بلوچی ٹیلنٹ سجی سامان۔ ہاں نا، میک اپ بھی بلوچی بھی۔ بلوچانی مقابلہ کس قوم کت نہ کن۔ اے دگہ قومانا بھی اے ہبر وت منتا۔ اے مچاچ نی لگ گئے میں اور مچاچ تو بچاچ وش وش لگ گئے۔ اچھا، اور ایک گواتی کہ بانور سالو کا میں جو سیرہ منجل گوشی چٹتا اور بھی۔ اے ہبر حقیقت ہے نا، یعنی سیرہ گا اور بھی۔ اے ہبر ما وت بھی، اے نا مچاچ نہ کپی۔ گلو ءِ گارنٹی ہے۔ او نا، میں بلوچانی تو کئی باز مشہور ہے کہ سالو کا بانور کسی اگا منجلے چیزیں لوگ وارتا چٹتا۔ لاسٹ جو بچت کی ورگ وارت کش، یعنی سیرا اور بھی۔ نی موشے ایشی گارنٹی پارلر والا دات کت کنے کہ اور ہی نہ کپی۔ کلوز کیجیے۔ شبانہ اگو نہ کپی۔ نہ کپی۔ انگا تک وہ نہ کپتا، دیمے سیدھا دعویداری ما کت نہ کنا۔ ہاں، نی کسی نی، نی بزگ پریشان مبا نا، رخصتی ٹائم ما اور ہی بانور سالوک انجوائے بھی کت بکنا، جان بھی ششت بکنا اور سرا۔ نی اودا مکپی نا، میک اپ انچی بیگ لوٹی کسی اگا وارتا۔ اکثر میں استے بتلاں، کالاں بلوچی۔ 500 سال۔ ہاں سر۔ انر کارنر سے۔ یک بریک کے بعد اتکا۔ بریک کے بعد پدا کائیں ساڑی بے شبانہ کرا، نی مچاچ جنگے، پدا ایشی ہیئر اسٹائل بنائینی، پدا میک اپ استے کمپلیٹ کنتے، اے گما بے وتا۔